الرحمن الرحيم. السلام عليكم. صحة فطوركم. اليوم إن شاء الله راح نبدأ دورة جديدة. نوفل سيسيون. الدورة راح تكون مخصصة للأوتوميشن. أوتوماتيزاسيون افي كونسيب. الأتمامة بأونسيب. راح نشوفوا فيها لي برانسيب اللي لازم واحد لي كونسيب اللي لازم واحد يعرفهم قبل يروح لأونسيبل. وراح نجاوب على واحد الأسئلة بعض الطلبة ولا بعض حتى الأصدقاء اللي راحين حبوا يدخلوا في هذا المجال. دائما يحكيوا ديفوبس ديفوبس وش نتبع في ديفوبس. دروكي نشوفوا واحد ديابو هذا لا كاسيون عرفش كي يبوزيو يوليو يطرحوها بصيغة واحدة أخرى. نبداو على بركة الله. الوغ كي نحكيو حنايا اونسيبل، اوكي كي نحكيو اونسيبل نحكيو على لوتوماتيزاسيون. مي قبل لا نحكيو على لوتوماتيزاسيون، لوتوماتيزاسيون جات في ان بروسيسوس لي صافي واحد 3 4 اون بدا لومبلور كبيره، دار ضجه كبيره، واللي هو ديفوبس. دونك راح نشوف واحد ديفينيسيون سهله تاع ديفوبس، اوكي، اللي واحد بها ويعرف من بعد كي كومونيكي ويحكي على ديفوبس يعرف شنو يحكي. ما قلتش يوتيليزي غير في المو غير هكا. الوغ ديفوبس ماهوش تكنولوجي ديجا، كاين بزاف اللي كي تحكي له يقول لك انا ماذا بيا نميتريزي ديفوبس. كيفاش تميتريزي ديفوبس؟ ديفوبس سي استيم براتيك، داكوغ، سيتيم براتيك اللي واحد يوتيليزيها باش يديفلوبيو كاع لونفيرونمون نتاع انفورماتيك دون فاسون اوتوماتيك، سادير دون فاسون سيلف سيرفيس. اوترومون دي واحد كي تبدا البروسيسوس حتى يكمل اوكين انترفونسيون نتاع لاتريما. بصح هاد البروسيسوس كامل فيه بزاف، فيه ديفلوبمون، فيه دي تيست، فيه مونيتورينغ، فيه البرود، فيه الكاليتي سيرفيس. تسمى كل جهة وعندها حكاية. الوغ لهنايا الديفوبس تسمى راح نشوفو بلي الديفوبس اون فان كونت كاين كوتي ديفلوبمون كاين كوتي ادمينستراسيون. كل واحد يحكي. تسمى انا كيجيني انا ادمينستراتور يقول لي ديفوبس، ها التكنولوجي اللي راح نحكيو عليهم. كي يجيني ديفلوبر يقول لي ديفوبس، هاو لي تكنولوجي اللي راح نحكيو عليهم. ما نخلطوش. الوغ وكل كامل بيناتهم رايحين يعطيونا ان شان دو برودكسيون اوتوماتيزي، هذيك لاشان اللي ما تستحقش شاك فوا ندخلوا في مشاكل بيناتنا، سورتو بين ديفلوبر، بين اوبيراتور، بين واحد اللي ديبلواي. هاد قبل نحكيو ديجا على الديفوبس، قبل الديفوبس الناس علاش ديجا زون بونسي للديفوبس، علاش خمو في ديفوبس، واش هو البروبليم اللي خلاهم يخمو في ديفوبس. ديفوبس اصلا هو كلمه مركبه فيها زوج كلمات، ديفلوبمنت اوبريشن. ديفلوبمنت اوبريشن، اوكي، تما الناس اللي ديفلوبيو لي زابليكاسيون والناس اللي يوتيليزيهم ولا الناس اللي ديبلوايهم. الوغ قبل كان ديفلوبر كي تحكي له راهي ديفلوبي في لونفيرونمون تاعها، جينيرالمون لابتوب تاعو ولا البيرو ولا لونفيرونمون دو ديفلوبمون تاع لونتربريز. كي تروح للبرودكسيون، برودكسيون هو قبل لا تروح للبرودكسيون دار لي تيست نتاعو، دار ديبلوامون تاعو اون لوكال عنده وكلش سا مارش بيان. مي كي نروح في البرودكسيون ما تمشيش. كي ما تمشيش هنا سي لا غار مونديال بين الادمين وبين ديفلوبر. ديفلوبر يقول هذاك انت ما تعرفش ديبلواي، والادمين يقول لوتر تعلمت كودي، الكود تاعك ما ماهوش نيشان. الوغ هنايا قال لك الفو تروفي ام واي باش لو بروسيس، داكور، لو بروسيس من عند ديفلوبر حتى الادمين ما كانش فيه موديفيكاسيون. سكيفي واش يندار هنا كي تحط هنا يتخدم اوتوماتيك، ما يسحقش عجب كبير باش يخدم. الوغ لهنايا تما كي نشوفو هنايا علاش كاع ديفوبس لا براتيك هادي اللي جات سي بور ايفيتي لي كونفلي اللي كاينين
les deux parties d'environnement informatique, le développement ou la partie production. Développement cadre comme la même société. Comme quand il y a un freelancer, un développeur freelancer, qui dit le client, le chadement, la tâche, le client, ça la guerre. Ou elle dit, puisque c'est la façon traditionnelle de développer. Rahin, je vous droit, ou que ce soit développeur, ou l'admin système, ou l'admin réseau, qu'est-ce qu'il y a vraiment automatiser le process tao, bach, il y a un de premièrement une traçabilité, une flexibilité, ou en plus, à n'importe quel moment, il y a remplacer Wahed ou le travail. Alors, qui n'a qu'il y a DevOps en fin de compte, c'est ma raison de faire quoi, où il y a la partie de ta développeur, où il y a la partie de ta l'opération, ou là, ta l'administration. Alors, qui n'a qu'il y a d'aide, en fin de compte, c'est un processus informatique. Libédé, mille plein, le conception, le recueil des informations nécessaires, à une application, même bad ou une hattan au slow, jusqu'à le monitoring. D'accord? Le monitoring est le tel, ou la conception est là. Alors, la partie de l'ENAIA, c'est la partie développeur. Les outils qui jouent fait JIHA, on connaît les outils DevOps pour développeurs. Les JIHAD JIHA, c'est des outils DevOps pour opération ou pour administrateur. C'est ma raison de te dire que net décider où tu vas, tu vas maintenant ou tu vas maintenant. Kayen nas li yidiru kulch, yidiru bo on bo. D'accord, donc on chofou men ba'd blli yqoul li wahed semana khosni ndevelopi w khosni ana had la partie code rah njibha men git. Developer yidevelopi hatta f git w ana jma deja ma andi hatta hikaya ma'a. Alors, on va dire la conception. On va dire le deuxième, c'est le codage à partir de la conception. Une fois donné le code, on fait le build. On va faire la première version, par exemple, ou la version bêta. Il y a les tests. Qui a les tests, bien sûr, il y a la correction. Ainsi de suite, mais le code, de la partie, on va dire la chose. Il y a les releases, elle est prête pour qu'elle soit utilisée عند l'opérateur. Là, il y a la partie opérateur. Il y a release. Li huwa yjerihom. Huwa li yjerihom. La version 1, la version 2. Chaque installe la version 1, la version 2. Ainsi de suite. Une fois qu'on a des informations, il va déployer. Had le process, galak kunchou fi kan manuel. C'est-à-dire la conception tender manuel, بعد coder. وكي يروح يدير في البويل قاعد الماشينة اللي يدير فيها البويل ماشي كيما الماشينة اللي عنده غير من ديفلوبر ديفلوبر يصراو مشاكل صدير حتى في بين الديفلوبر قادر يصراو المشاكل نجيو لهنايا من بعد الاوبريتر اوبريت معناتها سي بون لابليكاسيون دخلت اون يوتيليزاسيون اون فوا دخلت اون يوتيليزاسيون هذه الغلطة اللي نديروها احنا في الانفورماتيك مي طونكو الابليكاسيون راهي تخدم ما عندناش بروبليم حنا واش نديرو نقزو ديريكت منها من لهنايا خرج بروبليم فوتو الكود الوغ كو نورمالمون يا ان بارتي مونيتورينغ باش يشوفو لو كومبورتمون تاع الابليكاسيون ولا لوتي اللي نستعمل فيه واش راهو يسرى فيه اسكو راهو يتيكزيكيتا دون فاسون نورمال ولا لا كي يسرى فيه بروبليم قادر تكون غلطه كاريمو في لا كونسيبسيون نولو On a droit à une version de un cycle fermé qui est donné à un développeur ou à un opérateur. Opération est là, il y a des problèmes. Il dit par exemple des programmes, mais il dit le monitoring. Il y a une communication entre eux. Il y a une collaboration. Où il sera le problème? Le DevOps. C'est-à-dire que j'ai développé des politiques de gestion. C'est le process qui est la clé de réussite d'un système informatique qui est sans problème. Alors, est-ce que vous avez des questions faire de la partie? Pas de questions? Alors, c'est une
بارتي تريز امبورطون بيسك هنا نحكيو كونسيبت ماش نحكيو تكنيك هنا نحكيو كونسيبت تدير باش يوم خد اخر اصلا مع ديفلوبر كي تحكي تعرف شنو تحكي تحكي مع ادمين تعرف شنو تحكي الوغ هاد لا بارتي سي بون كملنا ميها لا بارتي ديفوب سي كوا الوغ لهنا دوك نشوفو كيل سون لي زوتي انا جبت لكم هنايا غير كما يقول لك من كل بستان زهره تما كاين هنايا وكان مدي لكم ايماج واحده اخرى قدر هكذا في كل جهه لعجب الوغ حنا كي نمشيو بار اكزومبل هاد لا بارتي مانيش عارف اسكو فيكم دي ديفلوبر لكن هنا دي ديفلوبر راح يفهموني بيان بار اكزومبل راهو يكودي داكو كي كودي جينيرالمون واش يوتيليزي رانا نحكي لكم حنا بار اكزومبل في ليكيب اكطويلمون ليكيب دو ديفلوبمون او نيفو دو اتش دي كونسلتينغ قال يوتيليز جيت و يوتيليزي جيرا la gestion de projet inter d'accord utiliser ou من حيث الاهميه نتاع هاد لا بارتي جيرا بيسك جيت كاين بزاف اللي دارهم ديجا بلا كلام بدا دي سيسيون دو فورماسيون ما على باليش اسكو سي دي فورماسيون ابروفوندي ولا سي جوست دي بريزونطاسيون مي اون فوار سي لو فون بعد نديرو عليها كاريمون des formations, mais on vous prépare, Inch'Allah, à partir de vendredi, la partie Jera. Ou Jera, mais il y a un développement. Je vais vous montrer que Jera, quand il y a un seul, il y a une vie. Le Cheikh, il y a une vie même vie. Alors, là, c'est la partie codage. Ou là, tout le monde est utilisé. Je vais vous donner des exemples, pas forcément. Quand les gens mettent des outils là, je ne les connais pas. تما لازم دي زوتي اللي نوتيليزيهم في الكود باش نكوديو هنايا من بعد ما الكود يجيو عندك تكون ابل لو بويلد لو بويلد باغ اكزومبل كاين جماعه يخدموا بمافين كراس اس بي تي كاين يونا بلان دو زوتي دو بويلد كي فو بيرميتر دو اكسيليري هاد لو بروسيس دو بويلد من بعد لو تيست هنا جينيرالمون حنايا تيست نديرو واحد نو غادي نديفلوبر يكمل لابليكاسيون تاعي ودي تيستي ويشوف لي سيناريو ويتيستي هادي بور دي زابليكاسيون صغار ولا بور ان ديفلوبر دو بيتون مي كي تولي حاجه كبيره وتكون دون ان بروجي وين ان انصومبل ديوتيليزاتور و ان انصومبل دو ديفلوبر والبروسيس ان بو كومبليكي هنايا هاد لابارتي سي دو تيتر اوتوماتيز كيما اوتوماتيزينا لهنايا لا جيستيون تاع الكود automatiser la gestion تاع البويل ان اوتوماتيزيو لا جيستيون تاع التيست واللي مشهوره بزاف جي يونيت مانيش ديفلوبر داكور بالك جو دي بيتيز مي راني نحكي لكم على لونتوراج كاين دي سونتان دوتي لهنا ثاني اوكي من بعد جي عندكم لا جيستيون تاع ريليز كومون باسي من ريليز ريليز ولا جيستيون تاع نتاعها تندار جينيرالمون اون يوتيليزون دي اون يوتيليزون دي زوتي لو بلو اوتيل سي جينكي لو بلو اوتيل لو بلو يوتيليزي بلوتو سي با لو بلو اوتيل الاكثر استعمالا هو جينكينز ماشي جينكينز خا جينكينز تاع لوتوميشن في الريليز اوكي الوغ كاين نولو هنايا غير ان كاستيون مانيش رفيق يبوز لا كاستيون يقول لك باللي كالي لا ديفيرونس اونتر ديفوبس و اجيل داكور اجيل سي اون ميثودولوجي دو جاستيون داكور اجيل سي اون ميثودولوجي دو جاستيون كاريم ماهيش غير في الديفلوبمون ميم la gestion quotidienne de ta entreprise, on peut le gérer d'une façon agile. Le cycle, par exemple, qu'une journée de l'informatique, qu'un cycle de développement en V, le cycle ou le développement en mode agile. Et ça, je vais vous parler de ça, et je vais vous parler de ça, de la partie gère. Ok, Rafik? ها
الله يبارك فيك كايل، سي لا بون ريبونس، ها تاع هذاك ديجا ما قريتهاش انايا. من بعد تجي لا بارتي ديبلوامو، الديبلوامو لهنايا حنا ديجا اونطامينا حاجه، اونطامينا دوكا، مي كاين لا جيستيون اوتوماتيزي بار با اكزومبل امازون، كاين دي سي او اس، كاين مام في جوجل، كاين في ازور. هادو لو ديبلوامو يصرا دون فاسون اوتوماتيك، دير نتايا باش ديبلواي اون ابليكاسيون سي ان جو دون فون. روح يا داك البروبليم تاع لي ليبريري وتاع لي شوما وتاع الكونفيغوراسيون تاع السيستم تاع ما كاش. الوغ اون فوا نكملو لابارتي ديبلوامو، ديبلوامو هنايا نقدروا ميم نزيدو لابارتي اوتوميشن فيها اون يوتيليزون les outils d'automatisation les utilisés la partie operate. C'est-à-dire operate les utilisés les utilisés chef, ensemble, Kubernetes, ça dépend où on utilise. Si tout dépend où on sera, qui nous le monitoring, il y a les outils de RAM. Il y a Splunk, Datadog, ou il y a un autre outil, mais il y a un schéma. يسمو ديناتراس. انا بيرسونالمون شفت لي ديمونستراسيون تاعو سير بلاص، تادير افيك ليكيب ديناتراس في ليترونجي سير كسوا اون اوروب ولا اون زيتازوني، سي انكرويابل كوم سوليسيون. الوغ الي يوتيليز انتيليجونس ارتيفيسيال اون تيرم دو جيستيون دو مونيتورينغ. C'est quoi le build? C'est un terme utilisé entre les développeurs. C'est-à-dire si vous n'êtes pas développeur, on parle pas déjà de terme. Alors, header build, c'est pour compiler l'application tech. Maniche bien. Bien positionné باش نحكي لك على الديتاي نتاع البويلد، خاص واحد في الدومين ديفلوبر ايتو، مي سي لا بارتي بوكو بلوس ديفلوبمون. الوغ هادو سي لي زوتي حنايا قلنا شفنا منهم جيرا، راح نشوفو ان شاء الله بالك جيت اذا بلال بالك نورمالمون يكون ان شاء الله دار لو ديتاي عليه. شفنا دوكر داكور، اليوم راح نشوفو أونسيبل، راح نشوفو أوتوميشن بأونسيبل، كاين اللي يخدمو بشيف تاني، وراح نشوفو دوطر أوتي تاع دي. ألوغ كي نحكيو على لابارتي أوبيريت ولا مانجمنت دو كونفيكوراسيون، كاين دي زوتي مشهورين، هاد لي زوتي دوتوماتيزاسيون ماهمش غير تاع اليوم، وكل أوتي وكاين لي زافونتاج لي زانكونفينيون تاعو، داكور. بدوها من باغ اكزومبل بيبات، سي لان دي زوتي دوتوماتيزاسيون لو بلو كوني اوسي، شاف فاغرون تاني يوتيليزيوه بزاف الناس ويشوفوه دي فوا ميم كوميتون ان اوتي دو فيرتواليزاسيون، سي اف ان جي، وكاين راك اش دي. راك اش دي سي ان اوتي اوبن سورس ديفلوبي بار او ام سي بور جيري les serveurs carrément pour gérer des machines physiques. Alors, c'est un autre aspect. Nous allons voir la partie Ansible. Alors, qui nous parle du côté configuration de management, ou ce que ça veut dire, nous avons un serveur de management où nous avons des machines ou des nœuds à gérer. C'est la config au niveau du serveur, ou cette la config, nous devons l'installer لي كليون باش نكونفيكوري، تسمى اللي عندي 100 نكونفيكوريهم اوتوماتيكمون مع بعض. في لا ميثود القديمه ماشي ديفوبس، لادمينستراتور باغ اكزومبل واش يدير؟ يروح ماشين بماشين ولا يسكريبتي وتوجور يا لي بروبليم. الوغ لهنايا كاين دو كاتيغوري ديجا اون تيرم دوتيليزاسيون، كاين اون بارل دو ميثود بوش ولا بول في لا كونفيغ، ستادير دوك نشوفوها من بعد، وكاين
des outils li les fihum côté serveur ou côté client, c'est-à-dire les installer serveur ou les installer l'agent. Par exemple, qui m'a pipette, chef, Sarks, CF Engine, Hadouga, il s'est agent. Par exemple, en cyber, il s'est agent. Il suffit accès SSH ou c'est bon, agent class. Hadou, il est là. On s'y bat l'outil d'automatisation par excellence. Mais si maintenant, à nous, l'Ukraine, mais l'agence laisse Hadi ou l'Adam l'Etimad à l'agent sur la machine à configurer, il y a des configurer n'importe quel device. Par exemple, qui n'a qu'un pipette, plasma un agent. Maintenant, qui s'en dirait en installer un agent switch? Ou le kitchen din installé un agent firewall. Impossible. C'est pour cette raison, par exemple, la raison, mais bad ness ou let it améliorer l'OS, par exemple, en Cisco, ils ont amélioré l'OS pour permettre l'ajout des rubriques en béton. C'est-à-dire pour s'adapter à l'automatisation. Mais avec l'arrivée de Ansible, la kayak a été. Alors, qui n'est qu'il y a la méthode de configuration, elle a deux méthodes. Soit la config, elle est centralisée sur le serveur, on pushe ou elle est nœud. Ça m'a mené à la maintenant, le bateau, les nœuds. Ou là, la config, elle est centralisée toujours, mais si le serveur les pushe, si le client les demandait, c'est le client les périodiquement aussi dire des checks. Health check, est-ce qu'il y a une modification? Est-ce qu'il y a quelqu'un? Alors, Hadi, pour cette raison, les mobile pool sont obligés d'avoir un client. Ça m'a dit qu'il y a un agent. Mais maintenant, qui est-ce qu'il y a? On peut dire que j'ai les outils, on peut dire que je peux les mettre en push ou là. Pool. نقول لك Ansible. تقول لي هذا ما يسحقش agent. اللي push configuration. D'accord. نقول لك chef يسحق agent. Pipette يسحق agent. اللي pool. Qui utilise la méthode pool configuration. Alors هادو c'est les 12 outils اللي كاينين de façon générale pour le management de configuration. C'est-à-dire soit l'ouijdo la configuration ou push ou à gaffe les machines. ولا نوجدوها اونصونفو حنايا حنا غير نوجدو و سي لي كليون ولا لي زاجون في لي ماشين لي شاك فوا يتشيكي او نيفو دو دروك وين راهي لي خير هنايا عندك ما تشوفو لي زارتيكل كل واحد يقول لي زان كونفينيون لي زافونتاج ثم من بعد تولي بوكو بلوس لا فليكسيبيليتي نتاع لوتي دوتوماتيزاسيون كو تي فا اوتيليز الوغ هادي سي لا بارتي la partie configuration. Ben il y a des questions. Je chauffe. Alors Kubernetes pour l'orchestration, parce que l'automatisation déclare à l'orchestration. L'automatisation déclare à l'orchestration. Alors comme tu as vu, il dit l'orchestration des conteneurs. On a dit comme un drug, par exemple, un nouveau outil staff OpenShift. C'est un outil de gérer les conteneurs. Maintenant, il est capable de gérer des machines virtuelles. Mais gérer des conteneurs. Le même outil, gérer des conteneurs ou gérer des machines virtuelles. Alors, c'est quoi la limite entre les deux? Ma femme, c'est la question à dire. La limite par rapport à quoi? La différence, c'est la façon comment il applique les modifications. Si j'ai le pull, la méthode est à nous. Le serveur, il va être la config. La alaqa, Kubernetes, haja ou on sait bel haja ou d'autre. On peut gérer les Kubernetes, il ne peut pas gérer, par exemple, configurer un nœud.
Il peut introduire la node, mais il ne peut pas le configurer. Ansible, c'est. Ansible, il peut configurer un conteneur. Ou il peut configurer un serveur physique, ou il peut configurer un serveur avec cloud, Kubernetes, là, ben, khidmatao. Alors, ça, c'est la partie monitoring. Alors, déjà, واحد يبوزي لا كاستيون هي جينيرالمون هذه كانت نهار اللي بدا ديفوبس كانت علاش نوتوماتيزيو بيان سور اللي عنده ثلاثه تاع لي سيرفر ولا اربعه لي سيرفر يشوف لوتوماتيزاسيون كاستات واش نوتوماتيزي انا في اربعه تاع لي سيرفر انستالي كاع اوتي ونقعد خطره في الزمان ندير كونفيك ما عندها حتى معنى الوغ لا نيسيسيتي دون اكتويلمون دون لي سوسيتي كي زون فريمون دي داتا سنتر Oui, l'évolution en termes de machines, que ce soit virtuelle ou la physique, il est important. Tel cas, tous les jours, ils ont 20-30 machines virtuelles. Tel cas, dans le parc, ils ont 30 000 machines virtuelles, voire 500 000 machines virtuelles. Alors, on ne peut pas les gérer machine par machine. Moustahil. Alors, c'est que des fois, quand ils ont dit, ils ont les serveurs à configurer. وعطاهم لك في رمضان لا كونفيغوراسيون تندار بوندون 3 الصباح تجي على 9 تجي غوستو تجي عاد فيك الروح من 3 سوايع الاولى كونفيغوراسيون تكون سموثلي وتمشي رابيدمون وراك بيان لي سيرفر اللي دخلوا في الدوزيام ترانش هذوك تقول تضرب وتخطا خطرة على خطرة تسها خطرة على خطرة ذاك تبقى الجوع كذا منه مو التروازيام كي بدي بار اكزومبل من الزوج لهي ايوا سي بون سيد ديكونيكتا وتما يقودوا لي زيرور بالقوة كاع تما افيك لوتوماتيزاسيون نجي نديرها الصباح نديرها في العشية ما يهمنيش جيفيت لي زيرور مستحيل لاخاطش اللي غادي نابليكيها على الاول راح تابليكا اوتوماتيكمون على 20 ماشي كيما ندير انا واحد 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 وحده الوغ اوسي لا رابيديتي دو ديفلوبمون الناس ديفلوبي دو فاس ديبلوامون يكون دو فاسون انكرويابل ستادير جو سوي كابابل انا شفت قدام عيني ميزون بلاس دون بلاتفورم ازور داروها مايكروسوفت دون زين كونفيرونس الكلاود ازور اي تي ديبلواي اونسيب 10 minutes qu'un le cloud opérationnel. Alors ça c'est un stand à Microsoft qui peut dire le déploiement de la machine Linux normal. Alors ça c'est pour cette raison là que tu voudrais que la stratégie de Microsoft par rapport à Linux peut l'interopérabilité de Windows ou Linux Z, donc par exemple, tu regardes les systèmes de fichiers normaux de Linux et Windows. Alors ça, c'est même dans un... la question, est-ce qu'on peut l'utiliser dans un environnement hétérogène? Oui, mais si il y a un environnement hétérogène, dans le data center, j'ai les switches, j'ai les routers, j'ai les serveurs, j'ai les machines virtuelles, j'ai les containers, j'ai les bons serveurs. الوغ انا من بعد واش ندير راح نجروبيهم ما غاديش لا كوموند اللي تروح للسويتش سيسكو ماشي نفسها اللي تروح للسويتش جينيبر ماشي نفسها اللي تروح للسويتش هواوي الماشين فيرتوال ولا ماشين فيزيك اللي تمشي لويندوز ماشي تمشيها صدي يا كوميم اون بريباراسيون ا افير الوغ وهكذا بهاد لا فاسون يكون عندنا اون كونفيغوراسيون ايدونتيك في كاع لي سيرفر الوغ جينيرالمون دروك كاين بزاف لي ستوديون اللي راهم يخدموا الله يبارك دروكا سيغ دي بلاتفورم ا بليزيور سيرفر ويصراو لهم لي بروبليم يقول لك انا خاصني لا كونفيك تكون لا ميم يروح انستالي الاول انستالي الزوج انستالي الثالث ويخرج باللي الانستالاسيون ماشي كيف كيف كي يكون عنده اوتي دوتوماتيزاسيون راه سير باللي اللي ندار في الاول هو اللي ندار في الزوج هو اللي ندار في الثالث لا ديفيرونس راهي باينه فاش في لو نون في لادريس اي بي لادريس ماك وسيتو لو راست كاع كيف كيف Alors, il y a le nombre de machines. Par exemple, ici, on a le nombre de machines. 1, 2, 3, 4, 5, 6, jusqu'à N.
وحنايا يشوفوا مسكين لادمين سيستم، لادمين سيستم هنايا يشوفوا كوميتون سوبرمان هو يدير كلشي اون سون فو، ويقعد مسكين كونتر الوقت الفطور البورتابل مية حاجة في راسها امبوسيبل، هذا ما غادي يشغله. والاوبيراسيون اللي يديرها هنايا كان يقولوا له عاود دير موديفيكاسيون، دير غير ميزاجور كاع لي سيرفر اللي هي نفسها كاع الميزاج، دير لهم ميزاجور. هذه سافا بروندر ان اوبريشن، ثم لو كان هنا عندك ان سيرفر غادي يديرها انفو. الوغ هذه لكان كل واحده يقعد فيها دقيقه، وعندك 100 سيرفر غادي يقعد لك ساعه و40 دقيقه ولا ساعه، وهو غير يكونفيغوري يدير في ميزاجور. الوغ ان كاستيون سي كوا لا فالور اجوتي اون سي بار رابور ان سامبل سكريبت دو بايثون. الوغ هذه راح نشوفوها من بعد داكوغ في لي كاركتيريستيك نتاع اونسيبل. اون بون كاستيون شفا عليها كي نروحو لي فونكسيوناليتي نتاع لي الوغ راح نشوفوها من بعد كي ندخلو في اونسيبل داكوغ. الوغ هنايا دروك نروحو باغي نوتوماتيزيو، تسمى باش نوتوماتيزيو هاد لوتيليزاتور اللي راح يروح بالماشين وحده بوحده باللابتوب تاعه، رايحين رومبلاسيوه بان ماشين اونسيبل، رومبلاسيوه بان ماشين اونسيبل. هاد لا ماشين اونسيبل هنايا ولا بيبات ولا شاف اوتوماتيزاسيون دو فاسون جينيرال، تما دروك لوبيراسيون اللي كانت تندار قبيله 100 فوا بارابول 100 سيرفر، هنا تندار اون سال اوبيراسيون داكوغ، une seule opération bla s copy call. Alors ça c'est la l'utilité d'avoir un environnement automatisé. Alors automatisé qui a été un nœud, n'est le nœud qu'adri qu'un serveur, qu'adri qu'un switch, qu'adri qu'un routeur, qu'adri qu'un Windows, qu'adri qu'un Linux, qu'adri qu'un Unix. Le seul critère انه نقدر ناكسيدي له باساس ني بليس نيم. اوكي الوغ دروك ندخلوا في الديتاي نتاعنا ان كاستيون، اسكو لو في كو لا كونفيغوراسيون سوا سونتراليزي نو ريبريزونت با ان ريسك دو سيكوريتي؟ لا لا نزيدك حاجه، هي توت ان فولي اونسيبل بور سيكوريتي مانجمنت، tout un volet on s'appelle spécialement sécurité d'accord spécialement sécurité ثم في هذا من هذه الجهه رايان اوبلي ما تخممش فيها كامل. الوغ ويندوز كاين لوتي انستالي في ويندوز اللي يخليك تاكسيدي باس اس اس كما تكسرها، يعني بروتوكول سبيسيال كي فو بارمت تو كونيكتي سور اي ماشين ويندوز نورمال عادي امين. الوغ دروك نروحو لونسيبل. الوغ اونسيبل لافونتاج الاول نتاعها سي كوا؟ سي كو سي اون سوليسيون اوبن سورس، و سا دوفيان اكتويلمون، سا دوفيان اكتويلمون دات البوز كاع في الاي تي اوبن سورس، سا دوفيان ان موديل ايكونوميك، ستادير بزاف لي سوسيتي اللي كانوا فريمون مغالقين كلشي فتحوا وشافوا لافونتاج نتاع دافواغ اون سيرفر. نعاود نولي غير رايان، بوتي رايان سي تانوتي بور اكسيدي ابارتير دو ماشين ويندوز ماشين ديستون بعلاقه. اوكي الوغ لهنايا الحاجه الاولى اللي اوبن سورس، دوزيامون شفناها باللي سي تانوتي دو مانجمنت دو كونفيغوراسيون بالدرجه الاولى، دو ديبلوامون اي دوركستراسيون، اي دوركستراسيون سي بور سات ريزون حطيناه مع كوبرنيتيز مع بعض. تما هنايا كوبرنيتيز تفاهم هو اونسيبل ولا تحطو باغابوغ لوركستراسيون، سي با باغابوغ باغ اكزومبل ديبلوامون،
ou là par rapport à la configuration. C'est par rapport à l'orchestration. Alors, l'un des avantages aux îles Kbaran Tao, c'est un petit outil. Mais c'est un outil compliqué. Même les modules Tao ou les plugins Tao, il y a un module facilement. Les développer un module les pour se connecter sur, par exemple, sur des serveurs. Aussi, sécurisé. Généralement, en SSH, beaucoup plus, c'est sécurisé, plus d'autres piles de sécurité, les idées là, on s'y belle. Alors, mais sincèrement, il y a une formation pour te dire. La formation, la partie la plus importante, c'est les concepts. Mais on sait bien. On sait bien. Je ne vois pas où est-ce qu'il fait formation. Il y a vraiment avancé. Mais une journée technique, on sait bien. Alors, on sait bien. Je ne sais pas si les admins, quand ils utilisent un développeur, quand ils utilisent un administrateur, ils utilisent un IT manager. Alors là, on va voir pourquoi on s'y va. Qadir, on va vous dire un point de vue. Ou qu'il y a beaucoup de chatrons qui font, ou qu'il y a des gens qui voient qu'il y a un peu de pipette, ou là, pipette, je vais vous dire, c'est un peu compliqué. Ou déjà, pas mal de produits Red Hat sont basés sur pipette, par exemple, qui est un satellite. Ou c'est vraiment compliqué puisque ça demande tout un langage. Il faut apprendre un langage. Alors, la chose la plus Ansible, c'est un push configuration tool. C'est un outil centralisé ou un net push. C'est un best assurer la disponibilité avec la machine dupliquée. Gérer la disponibilité d'une machine, mais diriger la disponibilité d'une machine, rien machine ouverte, ou la un service ouvert. Deuxième, no agent. Maintenant, on installe ou peut-être agent sur dispositif à gérer. Il suffit un accès SSH. Il suffit un accès SSH. Alors, et donc pourtant, alors là, nous la question les posera. Kahil, c'est où c'est la valeur ajoutée par rapport à un script, soit Python là. Alors, l'avantage, c'est que si on gère acharat les serveurs, ou donne une première configuration, ou pushina. D'accord? Ou donne une exécutée n'a pas erreur, ou un deuxième. Ah mais déjà, ouais je dois, out exécuter un mesdé. Ouais si je travaille en cible, mais avec exécuter. Parce qu'un do état de la machine distance. Blé, qui j'ai par exemple installé, par exemple une application, il checke est-ce que l'application elle est installée. Elle est installée mais installée hash. Ça par exemple, ou quand il dit script, script mais dire simplement, sauf le dire entier. Ou net ou le dawa kbira. Qui va installer, il va installer. Il commence le process d'installation, ben il vous le package est déjà installé. Alors là, on sait bien, on a une visibilité à le parc, les rahou gérer fait. Alors, langage à utiliser, tani là, on sait bien, c'est un langage beaucoup plus déclaratif, mais procédural, c'est-à-dire ma fiche compilation. Si un membre graphique, si YAML, c'est un langage de marquage qui met XML, mais c'est plus facile que XML. Il est orienté, être humain plus qu'une machine. XML, il est orienté service ou orienté aussi machine. Mais YAML, les deux, c'est-à-dire côté suisse, hack ou hack, qui met la machine, tu fais un normal. Alors,
زدنا حكينا عاودنا حكينا على حاجة كي سكو أونسيبل باش واحد يبديه ويتيليزيه سا دوموند با فغيمون اون كونيسونس هبال. قلت لكم اون جورني صدقوني اون جورني قادر تبدا تخدم في أونسيبل. سي فري سي من بعد جي ليكسبيريونس لي زوتي كي تكبر البارك لازم دي زوتي دو سونتراليزازيون كيما أونسيبل تاور ولا دوتر اوتي هادو سي اللي يجيو من بعد. مي لا باز لا باز ما فيه حتى حاجه اللي تخلع. اوكي الوغ هذا سي علاش يوتيليزينا أونسيبل ما يوتيليزيناش حاجه. تما هنايا باغ اكزومبل تاو كان تروح تخدم بيبات لازم تتعلم اللونغاج تاعو وما تعرفش اللونغاج تاعو والله ما عمرك لا افونسيت وتتعلمو غير بيبات ما يصلحش جهه اخرى. صح يا مال كي تعلمها تعلمها في كل ضرب حتى في لا كونفيغوراسيون بارتو راك تصيب لو ماركاج يسرى اون يوتيليزون يا مال. الوغ سا سي لو بوركوا. الوغ هنايا نروح نشوفو ديجا لارشيتكتور تاعها لي سامبل ماهيش حاجه كبيره داكوغ. راح نشوفو لي بارتي هذا اللي في الوسط هنايا هذا سكون ابل دوك نجي نقولكم دوكر اونجي Ansible engine, c'est Ansible engine, d'accord. Le cœur de Ansible est conf une machine. Malheureusement, les fans de Windows, le cœur met installé sur une machine Windows, mais il peut gérer une machine Windows, mais il est spécialement Linux. Ok. En attendant que le kernel de Windows puisse accepter des packages Linux. Jusqu'à présent, on a un cadre de Linux. Alors, il y a un cadre de termes dans l'engine. D'accord? Avant de parler de la termes, les utilisateurs, c'est qui vont utiliser Docker Engine. D'accord? Et il y a les dispositifs à gérer. Cadre de type réseau, cadre de type host. Par réseau, on a les dispositifs de sécurité. Ce qu'ils sont considérés comme des dispositifs réseau. Un router, un firewall, un switch, c'est pratiquement c'est la même catégorie. Ou head leader, c'est beaucoup plus des informations les head hosts. D'accord? Cadre de jibouhum une base de données comme cadre de jibouhum une cloud. Par exemple, on a un pool de machines Google Cloud. هنا باش تجيب لي زادريس اي بي تاعهم لا تجيبهم من كلاود ماشي تجيبهم من ماشي تكتبهم كاين ميثود كيكوم لي ريكوبيري اوتوماتيكمون ما نروحش نجيبهم واحد بواحد. الوغ هذا سي لونتوراج تاع والانسيبل بلاي بوك سي من بعد نشوفو سي لونغاج كون فا يوتيليزي بور اتاكي لي ماشين ا ديبلوي. انا بركه الله نروح نشوفو دركا هاد لي موديل وكل واحد بليطو هاد لي بارتي كل وحده لا تصلح. نبداو بالموديل. الوغ موديل اون فان كونت سي لي فونكسيوناليتي اكزيكوتي سور لي ديفايس. معناتها وقتاش نقولو ان ديفايس ما نقدرش نجيريه اذا كانت هذيك الحاجه اللي رايح نابليكيها على هذاك لو نو ما عندهاش ايكيفالون اون تيرم دو موديل. معناتها ما كاش لو سكريبت أنسيبل اللي يقدر يكزيكوتي هذيك لا تاش. الوغ لهنايا سي كوا لهنا سي اون فان كونت سي دي سكريبت ايتيليزي كو سوا ديريكتومون ولا اترافير لي بروغرام ولا اترافير لي زابي. الوغ هادو فريمون هنايا وين كاين لا كوب. تسمى سي تو فو نتايا اونريشير أنسيبل انجين بارابور ان فونكسيوناليتي اللي ما كايناش تي فا بونسي ديريكتومون le module. Tu vas penser de créer un module. Alors, hada, c'est le premier concept ou le terme à utiliser pour Ansible. Le module, qu'adir واحد يسهلها في راسه يقول c'est les scripts à exécuter. Ensemble, c'est les scripts à exécuter. Alors, deuxièmement, inventaire, en fin de compte, deuxième asma. Inventaire, c'est la liste des dispositifs à gérer. Chahouma les machines, ou les switch, ou les routers, ou les firewalls à gérer. Had l'inventaire n'est pas chiamer, en deux façons. Soit il y a dynamiquement à travers des
باز دو دوني كما هذه ولا اترافير ان كلاود ولا مانويلمون انت تدخل الفيش الوغ لهنايا هو لا ليست نتاع لي نو اجيري ونقدروا نجروبي ولي لي لي سيرفر ولا لي نو قادر نجروبي باغ اكزومبل قال هاد الجروب سويتش هاد الجروب سيرفر هاد الجروب فايروول صح كاين جروب وخد اخر نلقى فيه سيرفر و فايروول وسويتش تقول لي وكيش كاين موديل تيكزيكوت عليهم بثلاثه مونيتورينغ الزوج يقدر يجيب بهم لي لوغ تما في الحاله تاع المونيتورينغ راح ناتاكيو هذاك الجروب اللي فيه كلش صح بور انستالاسيون انستالاسيون في الماشين ويندوز ماشي كيما انستالاسيون في ماشين لينكس لاكسيل هذيك ماشي كيما لاكسيل هذيك انسي دو سويت هنايا سي لا جاستيون دو دانفونتير ولا لي لي ماشين ا جيري ها هما لي ماشين ا جيري اون فان كونت سي سوا دي هوت سوا دي نتورك هنايا قادر هذو يكونوا في كلاود قادر يكون ماشين فيزيك ماشين فيرتويال وتكون تكون ماشين في الكلاود هذه قادر يكون ام في سويتش فيزيك ان سوي روتر فيزيك ولا قادر يكون un switch logiciel où vous allez opter pour DevOps plutôt SDN Soft Defined Network ok alors hadi c'est la partie device de manage ou l'API c'est on fait compte ce transporteur c'est l'interface pour communiquer avec d'autres outils ou là pour enrichir les fonctionnalités d'un cible lui-même, aussi pour gérer les machines lui-même. Par exemple, on a une façon comment se connecter une machine. D'accord? On a qu'une chose, un conteneur, réellement, c'est une machine Linux. Ok? C'est une machine Linux. Récemment, ils ont ajouté toute une API spécialement pour se connecter un conteneur. Et du coup, là, ce n'est pas le script qui va s'exécuter sur les conteneurs, mais comment interagir avec un conteneur. Par exemple, tenez, API, on l'utilise pour intégrer, par exemple, Ansible, Flintra, le monitoring internet. Nous pouvons communiquer avec Ansible pour récupérer des informations de Ando. Alors, ça, c'est l'utilité de les API. Alors, est-ce qu'il y a un module hub qui m'a Docker hub pour des images? La alaqa ga. Qui fait Docker hub? Je te fais Docker hub. Docker hub fait des images. Ou est-ce que la alaqa m'a des images? La alaqa. On sait bien. Docker, il gibe les images maintenant enregistrées. ويحطهم عنده ونصيب الكونترير يرفض كونفيغ من عنده ويبوشيها في دي ماشين سي دو تريك ديفيرون قال علاقة اوكي دوكر قادر يكون ان كليون ماشي ريجستر هذا تجي في يجي امباركي فيه ونصيب يجي امباركي فيه سي با ان ريجستر موديل يجي فيه D'accord, les modules JIM fait qui installent, installent au Mac. D'accord, sont installés automatiquement lors de l'installation d'Ansible. Alors, là, il y a Ansible, Playbook. Là, c'est le langage en fin de compte, les fichiers de configuration qu'on va utiliser pour. Par exemple, exécuter une stratégie de configuration. Alors, on a besoin de mise à jour, besoin d'installer, besoin de ça. Hado, on peut écrire YAML dans un fichier. Hado, le fichier, lui, il sort, il sort. Il s'appelle Ansible Playbook. On va voir le détail. On va voir le détail. Est-ce que vous avez des questions par rapport au concept? Ansible. Les trois paramètres que je connais, plutôt les trois composants.
Alors ça c'est et ça c'est l'avantage Ayoub de Onseb. Sache j'aurais aimé une chauffe au NAF les projets fin d'études. انا نخاف نمدهم بيسك بالك دروك جينيراسيون تاع دروك راهي بليز او موان اوفر سور دي بروجي ملاح لي يعاونوهم من بعد مي لان دي شون داكتيفيتي اكتويلمون فو اون سيبل سي لي موديل تما دروك لي موديل تاع ويندوز كلها ديفلوبي فيهم ديفلوبي فيهم ويندوز انا قادر نديفلوبي حاجه لي pour gérer des trucs Windows les Windows m'a développé au hasard zéro pas de question alors maintenant واحد وكان يحب يتعلم d'accord واحد وكان يحب يتعلم Lexi SS كاين d'autres méthodes implémentées en Cibel pour l'API qui a été implémentée récemment Docker, est-ce que ça a une relation pour améliorer la sécurité? Voilà, la sécurité. Comme la sécurité, c'est tout un volet. C'est tout un volet en Zébé. D'accord? Mahouch, Hajad, il n'y a pas de problème. Donc, on voit par exemple les playbooks, par exemple, je ne sais pas si je vois. Ou là, des fois, je suis obligé d'embarquer. Pour le playbook, un mot de passe. C'est le mot de passe que je n'ai pas. Puisque YAML, c'est un fichier simple. Un fichier texte. Et il y a des gens qui ont fait ça. Quand on gère les droits, tu risques de ne pas gérer. Alors, la seule méthode à utiliser, c'est SSH. Mais quand on a accès à SSH, on a besoin de l'autre. D'accord? Mais quand on a accès à SSH, on a besoin de l'autre. الوغ واحد فيكم كان يحب يتعلم اونسيبل واش لازم كوم انفيرونمون دو تاس يل سوفي ماشي ماشين فيزيك ماشين فيرتوال بيسك تو دا او مو افوار دو ماشين ولا قادر تخدم غير بماشين واحده قادر هي تولي الماناجر وهي تولي ديجيريها Tu utilises un outil de virtualisation, Linux Virt Manager, VirtualBox, VM Workstation, VM Player, l'outil qui est à l'aise. Obligatoirement, une distribution Linux, le manager, Wind installer Docker Engine, plutôt Ansible Engine, soit Red Hat, CentOS, Fedora, Ubuntu, SUSE, Mint. Quelle est la distribution Arc Linux? Quelle est la distribution acceptée Ansible? Hada le master la config interne de préférence. De préférence, il peut être même 2 giga, même 1 giga. Ça, lazem, mais tu ne peux pas faire les modules exécutés. Sinon, tu peux planter. Tu peux faire 1 méga normal. Ou quand tu optimises 512 méga, ou tu te mets à la un VCP ou deux VCP, ça met 4 giga ou 2, on a géré parc normal, 20 giga de disque dur. Manager de host, en plus, 1 giga, on a dit que c'est un peu plus tard. On a dit que 512, un VCP ou 5 giga, ça met à la taille. Alors, juste une remarque par rapport à CentOS ou Fedora. Pour l'installer, il faut activer Opel. OK? Opel, au niveau de la machine, vous allez installer Ansible Engine. OK? Alors, pour l'installation, YUM install Ansible, apt install ansible, dnf install ansible, image mav opt admin ansible, ça dépend de la version Linux que vous avez utilisé, mais vous avez remarqué que vous avez utilisé install ansible. Ici, on a utilisé Windows, l'outil ansible engine seulement sur Linux, Mac, Unix, c'est-à-dire sur les systèmes, les
le kernel تاعهم like Unix. Le kernel تاعهم like Unix. OK. Alors maintenant, une fois installée la machine, on va faire une démonstration عليها دركا. OK. Alors قلنا حنايا حاجة اللي تفهمنا عليها سي كو لازم نتأكد كاد OTC CentOS Release باغ اكزومبل هاديك سي CentOS لاني نخدم به اوكي لازم نتأكد باللي لو لو ريبوزيتوري ابل extra package for Linux est configuré, sinon ça ne marche pas. Ce n'est pas un package Linux la base, d'accord? How on it? Extra package for Enterprise Linux, c'est de l'inhouse à l'IHANAIA, d'accord? Mbad, je vais faire un view list, mais je ne trouve est-ce que Kain déjà. Ok? Il est available, Marahouche installé, je vais l'installer. Yum install on save. D'accord. Et vous remarquez le Hnaya, installer Jinja, de l'avancer, inshallah, je vais le faire. Paramico, d'accord, pour la gestion accès SSH, cryptage, ok. Ou maintenant, je vais parler l'exécution sera Python. D'accord? Utilisez bien Python pour tout ce qui est exécution. D'accord? Alors, une fois il est installé, d'accord? Une fois il est installé, on va vérifier la version qu'on a. Sur Ansible, il faut faire attention. Quand on utilise Ansible, des fois des fonctionnalités, mais qu'on est disponible, c'est moi qui m'achète là, par exemple Docker Compose ou la Docker. Et là, c'est la même chose. Il faut être prudent, car il faut que vous des outils, les fonctionnalités, les mécanismes, la version d'Ansible. Ou là, trop sur Internet, il faut être accro. من لي تيتوريال اللي تقراوهم ولا ليكزومبل اللي تقراوهم لا دات نتاعهم باش تعرفوا لا فيرسيون اونسيبل اللي تخدم عليها باش ما يصرالكش لي بروبليم دي فوا بزاف اللي كي يديروا يجيب دي زيكزومبل يجي اكزيكوتيهم ما يمشيولاش ويقول لك بروبليم ف مانيش عارف جبتها وانستاليتها وما مشاش يا ان بريوريكي بلا هذيك البريوريكي سا مارش با الوغ كاين جو بونس اون كاستيون Il n'y a aucune utilité par pipe Abdelghani. La plupart des distributions, ils font directement le package manager de pipe. C'est beaucoup plus pour installer à partir de Python directement. Ou là, c'est un choix. Là, ce que je recommande, c'est des versions packagées pour les distributions. Je vais mettre là, puisque je vais dire à toutes les distributions. La commande est valable. Pour les toutes les distributions. Ok, Abdelghani. Alors, ça va prendre un peu de temps, mais je vais faire la connexion avec Chef, les caméras connectées. On en profite, on chauffe et partie de Moraha. Ok. Alors, là, on a un hub configuré. On a la machine locale carrément. On a la machine distante. D'accord? Alors, pour tester, la première chose que tester c'est les commandes ad hoc. C'est-à-dire que lancer la config, on peut lancer à travers un playbook ou à travers un ad hoc. On va aller en Inch'Allah, on détaille ça. Je vais me débrouiller. Alors, la première chose, il faut faire attention à la machine distance. La config SSH doit accepter l'authentification de la route. D'accord, ou en utilisant les clés. Donc, on connaît le serveur configuré, il est connecté à un mot de passe,
اونسيبل ما يخدمش. ما لازم تكونفيغوري لو سيرفر اس اس اتش نتاع لا ماشين ا جيري باش ياكسبتي لي لي كلي. ومن بعد في السيرفر تي فا جيري لي كلي جينيري لي كلي اوكي جينيري لي كلي ومن بعد تبعتهم لا ماشين ا جيري باش كي تسي قبل لا دير اونسيبل كي دير اس اس اتش وتدخل ديريكتومون ولا اس اس اتش ودير كوموند سيستم ما يدوموندي لك سموت باس. وش معناتها؟ معناتها باللي اونسيبل من بعد يخدم سموت يدوموندي لك مود باس غير حبس ما تافونسيش خاطش اونسيبل ما غاديش يقدر يخدم ما يقدمش يخدم بون فاسون انتيراكتيف. الوغ اون فوا لو اون فوا لو كليون اللي كونفيغوري كوتي اس اس اتش اون دوا لاجوتي L'inventaire. L'inventaire par défaut, vous installez Ansible, gf slash etc, Ansible slash host. OK? Le fichier de configuration par défaut, gf slash etc, Ansible slash ansible.com. Les deux fichiers, vous pouvez créer un répertoire, ou de copier ou de modifier, ou de créer ta propre config. Ou de recommandation. Généralement, nous avons installé Ansible, nous avons gf slash etc. Nous avons gf. Alors, une fois que maintenant, on va faire un test, une commande Ansible ad hoc, Ansible all, c'est-à-dire gare les machines qui sont dans le host, plus local host, moins un ping, c'est dire un module pour tester la disponibilité de la machine. Est-ce que c'est-à-dire que je teste la machine? Je vais la machine, je vais voir est-ce que je me laisse. مازال نشوفوا عندنا جو بونس دي كاستيون. لو بينغ هنا سيت ان موديل وي الام موديل كاين موديل سمو كوموند كوموند نتاع لينكس كاين موديل سمو سيت اب باش يعرف لي بارامتر تاع لا ماشين وان سي دو سويت. وكل موديل كاين لي موديل اللي عندهم دي زارغيم دروك من بعد ان شاء الله نشوفوهم غير بشويه بشويه. نقدروا نادر تقدر تيتيليزي دي زادريس اي بي تقدر تيتيليزي لي ولا لينو كيما تحب لي زادريس اي بي ولا لينو ما عندوش بروبليم. لينو il faut faire attention غير في لا ريزوليسيون دو نو او نيفو دو فوتر سيستم. امين اوبلي سلاش او تي سي هوست هذاك قادر تيتيليزي كيما قال نادر باش نيتيليزيو دي نو او ليو دو تيتيليزي دي زادريس اي بي. لي نو اللي راك باغي تيتيليزيهم في الهوست ديكلاريهم في الهوست نتاع اونسيبل وديكلاريهم في الهوست تاع السيستم. علاش نديكلاريهم في الهوست تاع السيستم؟ خاطر باش لا ريزوليسيون دو نو. بصح ديكلاراسيون في الهوست نتاع اونسيبل سي بور لا جيستيون لا علاقه تدي اللي يكون في الهوست لا ليست وهذه كلمه هوست تقدر تبدلها لانفونتير الاسم نتاعو غير فرابي دو لونغاج نقولوا هوست. من بعد نشوفوا باللي تي لا بوسيبيليتي باش تشونجي عادي باش تشونجي نورمال. اوكي جي فوا اسكو جي انستالي dans une autre machine. Je vais installer ici. OK. On sait bien. On va installer ici. Version. D'accord. Alors, qui dit version? On va ici. On sait bien. C'est le fichier de configuration qu'on va utiliser. Je vous fais. OK. C'est le fichier de configuration qu'on va utiliser. الوغ هذا بويسك راهو نورمالمون كونفيغوري نقدروا نديروا له اونسيبل داكور نخرجوا كاريمون اون طونك يوتيزاتور نورمال اونسيبل اول موا ام بينك الوغ هنايا فايلد تو هذا الهوست اللي راهو عندي ما راهوش عارف لا لين تاعو نبدلو له
جست ما مش عارف لاني دير احنا ولا ده هوست هذه هنا يا سكننا سي بو هذه سي لا بروميير كومونيكاسيون هي هكا سا مارش مش معناتها هنايا راهو يقول لي بلي لا ماشين تاعي راهي تخدم ديكلاراسيون راهي بل صح وكان نروح نغلط دوك هنايا نروح للسيناريو اللي حكى عليه نادير وامين وكان نروح هنايا بار اكزومبل ندير نعاود نروح نبدل هذيك الكلمه هنايا ونسميها ديمو و انسيبل بوان ديز داكور ونسوف غاردي ونروح ندير اول يقول لك جو بو با ريزود هاد لو نو واش نروح ندير هنايا هذا اوكي اون طونك اوتيليزاتور هاك نروح نزيدو في الهوست ولا هنايا سون كاتروان دوز سون سوسونت ويت سون فان دو سون كارونت نوف كنترول في سوف غارد صاي شفتو واش درنا درنا دو تروك كون باين نعيطو له بلو نو ماشا نعيطو له بلادريس اي بي تما هنا خاص ان سيرفر دي ان اس وكم احنا معنا السيرفر دي ان اس رايحين يوتيليزو دي ان اس لوكال داكوغ لهنا نعاودو دركا لا ميم شوز ونشوفو اسكو اون اوغا الميم بيان سور ليدونتيتي تاكد منها وهكذا تمشات لك نورمال داكوغ وهكذا تمشات نورمال نقدرو نديرو ان تروك بلو سوفيستيكي ساتاب يعطيك دي زانفورماسيون على لا ماشين ديستونت يحكي لك كاع واش فيها داكوغ بارابول اونسيبل بيان سور كيما نشوفو هذه هيا نطلعوا من الفوق ونشوفوها وش مد لنا كاع تشوف شنو مدكم عليها شاف شاف زانفورماسيون لادريس اي بي اللي راهم ديكلاري هو ديتكتب اللي عندها دوز ادريس اي بي هيا لادريس اي بي في 6 تاعها هيا بيوس تاعها وقتاش ندارت لها الفيرسيون تاع البيوس لا كوموند اللي تلونصا بها الكارنال تاعها وين جاي السواب وين جاي الروت داكوغ عندكم لهنايا دي زانفورماسيون على لادريساج اي بي تاعها هادي لابارتي اي بي كملنا لابارتي ديفايس هاوما لي هادو شاوما هادو سي لي ديسك تاعها هاد الديسك الاول هاو الديسك الزاوج سي ال سواب هاو الديسك واحد اخر كيمي هارد ديسك تعرف هنا باللي سي تان ديسك كري اترافير هذا لا ديستريبيسيون سي كوا سي ان تو اس ريليز نتاعها فيرسيون الكور فيرسيون تاعها نيم سيرفر شكون هو شو هو الدومين دو ريشيرش اونسيبل دوكر زيرو داكوغ ديتكتاب لي كاين فيه دوكر هاهم لا بارتي كونفيغ تاع دوكر هاهم كان كاين فيه كانو كاين طالعين دي طالعين دي كونتينر يجيبهم لك هنا بلي لي كونتينر راهم طالعين تشوفو هاد لي زانفورماسيون ايماجين نقول لك روح نتايا انا نعطيكم هاد لانفورماسيون نقول لكم روح جيب لي هاد لي زانفورماسيون من لا ماشين تاعك والله تقعد نهار باش تلمهم هاكا وتنظمهم هاكا تقعد نهار وانت هاي اونسيبل بروسيس شحال فيه من كور شحال عنده من هذا سي تيب نتاعو كافي ان داكوغ زيد كاين لابارتي ميموار تما نعطيكم انا اكزومبل
اكزومبل تجي ديبلوي ان ابليكاسيون هذيك لابليكاسيون تاعك اكزيزي 4 جيجا درام انت بلا ما تروح لا ماشين اون يوتيليزون ساتاب تي فا اكستراير جوست لا بارتي اللي فيها الميموار وتستيها اذا كانت كبر من 4 انستالي ما كانش ما تنستاليش وهكذا كي من انستاليش نبعثها ميل منا نبعثها ميل l'administrateur la machine elle dit qu'on peut pas installer pire puisque a le motif mémoire insuffisant ok خليوها يكمل puisque هذا راهي واجده راح نشوفوا لي بروبليم تما وحده كي نوجدوها من البدايه دروك من البدايه نجيريوها utiliser alors هو installa نشوفوا اذا كان دي كاستيون en attendant JSON, oui. Amin, c'est JSON. Utilisez un module, ya Amin. Setup, c'est un module, ce n'est pas un API. Qadr derrière un API, mais nous l'avons déjà dit pour toi, quand on parle du module setup. Qu'est-ce qu'il y a de l'autre moment? Je m'intéresse, l'information que j'ai dit, qu'est-ce qu'il y a de l'autre, ça ne m'intéresse pas. Ça m'intéresse, c'est de développer un module. Alors, donc, on va aller ici. OK. كملنا نخرجو نديرو انسيبل كيما درنا في الاخر فيرجن تشوفوا هذا وين راها في شي الكونفيغوراسيون صعبه اوتوماتيكمون سلاش او تي سي سلاش انسيبل وكان تروح تكري واحد اللي هنايا يعاود يدي تكتيب اللي راه هنايا الوغ اللي هنايا دي زانفورماسيون على لا فيرسيون اللي راهي عندك دوك نشوفو نديرو انسيبل localhost moins un ping m'a déclaré au gars pas de localhost à départ de stacks la machine trop ça aucun dire de quand roi en déclaré la machine les hiya l'adresse ip de la machine les hua hada ok roi en zida 20 slash etc On save host. On zida lehnaya, ma yhemnash, on zida fi a-blasa. Dru ken zid, n'haudu rruh ndir haqda. All you do local host, ndir all. Nruh l-fishi. Yes. Impossi. Wish qallek? Failed to connect the host via SSH. Permanent added. That's a problem. Now, with the permission denied. So, we need to connect this blacklist. What do we need? SSH. نتأكد باللي عندي SSH. أو ما عندي الكلي. وندير SSH. Copy ID. Directement sur la machine. لوي المام داكو ماشين المام دير ديمو وصيب بين تيبل سامارش دروكا راح نزيدو هاد لا ماشين اوكي راح نزيدو هاد لا ماشين باش نشوفو هادي اللي درنا هكا لي زانفورماسيون اللي مدتهم لنا هادي تمد منها لنا الاخرى داكوغ الوغ لهنايا واش رايح ندير ندير اي بي ادي ار شي باش ندو لادريس اي بي تاعها مي سيت فواسي باش نسهل على روحي اوكي هنايا رايح نسميها نعطيها جروب نديرها في جروب باش نعيط بالاسم ما نعيطش بال تسمى هنايا ريموت هذا ريموت هو هذا صاي تسمى دروك هنايا اوليو ندير بينغ هكذا ندير جوست على ريموت رايح اوتوماتيكمون يخرج لي البروبليم اللي خرج لي في الاول تسمى لازم
زابيت حاجة اني كي زدت الهوست قبل لا زدته ما كونفيغوريتش لا بارتي تاعه لا بارتي شيء اس اس اش كوبي اي دي بيان سور سور لا ماشين ديستانس ديمو سي بون دروك نعاودو نعيطو له بصحتكم هادي دروك كون ندير دروك اول جيبهم لي لي دو لك هذا وهذه لا ماشين الزوجه نتاع بار اوردر اللي لقاهم عنده تما دروك كان ندير هكذا سيت اب راح يجيب لي لي زانفورماسيون تاع لا ماشين ديستونت انا مانيش في لا ماشين الما هذه لي زانفورماسيون تاع لا ماشين ديستونت هذا سي دي زانفورماسيون على لا ماشين ديستونت هنا لا بارتي دوكر نروحو كامل فوق باش نشوفو لادريساج اي بي نتاكدو به ها هنا 49 في لا ماشين ديستونت اوكي هذا سي لي برومي با تاعنا مع اونسيبل الوغ بار ديفو قال لك اسكو نقدرو نوتيليزو لو ميم في ان اوتر فيشي الوغ لا بغيت هاد الخدمه اللي خدمتها دروك نضربها في حي ندير سي بي سيدو سي بي سلاش او تي سي اونسيبل اونسيبل هذا وين راح نجيبه راح نجيبه هنايا جست هنايا غادي ما نكزيكوتيهاش غادي نروحو نديرو اونسيبل فيرجن باش نقول له وين راك نديتكتي دركا لا كونفيغ راك تشوفو لا كونفيغ من راه يجيبها دونك نعاودو نديرو هادي سيدو نعطيوها البويدة بيان سور باش ما يدومونديناش لي بروبليم دو بريفيليج على لا ماشي على لوتيليز كون نعاود ندير هكذا شو وين جابه اونسيبل هذا دروك كون نعاود ندير ريموت جابها لك نورمال علاش باسكو مازال ما خلطتهاش كي نبغي نخلطها واش راح نقول له راح انا نديفيني اكسبليسيتمون وين جا لانفونتير تاعي هاي ونجي لهنا او ليو دو هوست ما يسموش كاع هوست سمي هوم بويدا ماشينات طيب هذا هو نتاعنا الجديد اوكي جو سوفغار كان نعاود ندير هكذا خاصكم ان بروبليم قال لك انيبل تو بارس ما صابش هذا انا راني راح حوس على هذا فيم شينات ونديرو فيها الريموت تاعنا يا 192 168 122 149 صحيح نروح نعاودو نشوفو ماشينا وش راه فيها ممكن نعاود ندير هكذا غادي يقرا لو فيشي اونسيبل اللي راهو لهنايا داكوغ هذا اونسيبل بوان كوم اوكي لهذا في راه يقول له باللي راهو في هذيك لا لو فيشي لا كونفيغ راهي في الفيشي هذا اللي كريناه درك تما درك كيحوس عليه يحوس عليه هنايا وصا ماكش اوتوماتيكمون راح نديرو حاجه سهله
الوغ يفو فير اتونسيون هذا يسموه بينغ بصح هذا ماشي بينغ اللي تعرفوه انتم تاع الريزو هذا بونغ مش ما جمعت الريزو ما تخلطوناش يا ايوب الوغ هذا بونغ هذا جوست لا ديسپونيبيليتي هنايا كومينيكينا معاه بالاساس ني بليس ني موا ما قلنا لاش بينغ وموا موان سي كاتو قعدنا نقول له بعد تروا باكي وروبلي تاع تروا باكي يا ريان سي بون البونغ تاع اونسيبل وبينغ تاع الريزو الوغ سا سي اوتر بارتي préparation de d'accord alors on arrive à la fin de cette session pour aujourd'hui on a préparé une machine Ansible d'accord on a préparé une machine Ansible وشوفنا واش هما لي بروكي شفنا في البدايه لي كونسيبت سواء ديفوبس سواء وين نحطوا الاوتوميشن في الباراديغم ديفوبس جماعه ايفوكاو اجيل سي كوا اجيل قلت لكم الجمعه ان شاء الله ثاني راح نشوفوا سي كوا لا ميثود دو جاستيون دو بروجي او مود اجيل اون اوتيزون جيرا وبارك الله فيكم على الحضور ايوب ان شاء الله راح تذكرهم ليلى راح يقولوا لك السلام عليكم تقول له وعليك انصيب ورحمه الله وبركاته الو سا سي بوكو بلوس بلا